عزیزا، بعد از خیلی مشکلات ها، خیلی سختی ها، خیلی بدبختی ها، بالاخره رسیدیم ده اینجی. بیا. بیا. خیلی از دوستا از مو پیشنهاد کدد که از مرز هلمند بریم بهتر است. بعد از مو کوشش کدیم که از مرز هلمند بریم، ولی یک چند نفر که پیش از مو رفتد، متاسفانه یعنی مردایی که قد ریش بود، مردایش را گروگان می‌گیره دیگه. واقعا یک رای خیلی خطرناکه و ممکن داره جان خود از دست بده. دوستا سی کین، اینی هم گل کده تازه، خیلی هم قشنگ شده. دیگه عزیزا، اینی شهری که مو پایین شدیم، منطقه آغیل، اینی من استه، شهرک حاجی اقبال. خب، دوستای خوب نازنین، سلام. کمتر که میه، صبح همگی شم بخیر. خدا کنه جور و صحت و سلامت باشین. دیگه عزیزا، مو بالاخره بعد از خیلی مشکلات رسیدیم در یک شهر جدید. خیلی خسته شدم دیگه. عزیزا سی کین، اینه باغانی که گل کده، اینی هم سبزی دیگه. اینی هم شهری که ما فعلا دشی هستیم اینجا، شهر زیبای کابل، منطقه، یعنی خودتون بشناسید کدام منطقه عزیزا. دیگه عزیزا، بعد از خیلی مشکلات ها، خیلی سختی ها، خیلی بدبختی ها، بالاخره رسیدیم ده اینجی. دیگه عزیزا، واقعا خیلی سخت بود، خیلی مشکل بود که مو از اونجی تیر شدیم و مجبور شدیم که دوباره برگردیم تا یگان راه و یا یگان چاره دیگر بلده رفتو پیدا کنیم، باش ببینیم که چی میشه. دیگه عزیزا، از مو باشین، بریم علی در کجایه و همچنان شار زیبای کابل رم ده شما نشان بدم که چطور استه. اینی هم عزیزا شهر زیبای کابل جان، شهر دیدنی. خب دوستا، بازم سلام، وقتی همگی شم بخیر دیگه. علی، سلام کن. دوستای خوب نازنین، سلام، وقت همگی شم بخیر. خدا کنه جور، صحت، سلامت باشید. دوستا بخشش باشه دیگه، شما رو هم تشویش کردیم. خودگل هم ده تشویش بودیم. دیگه بالاخره روزگار دیگه که تیر میشه. ما متاسفانه که قرار بود به کویته بریم، رفته نتونستیم. رفته نتونستیم، رد نشدیم از مرز. و آمدیم در یک شهری. مدت 2 روز، 12 روز ما در بولدک مندیم، بعد از او پس آمدیم. هر دفعه که ما رفتیم تیر نمی‌تونستیم. بس امروز پس آمدیم، اینا در کابل هستیم دیگه. تقریبا این سفر از ما این نزدیک به 20-25 روز میشه. نه، اوقس نمیشه. اوقس میشه. در 3 می درکت کردیم؟ 3 می درکت کردیم، اینا 7 روز در چیز منده. نمی‌فهمم. دوستا شما حساب کنید من. خب عزیزا، بعد از خیلی مشکلات ها، خیلی جنجال ها، خیلی سختی ها، بالاخره رسیدیم در یک شهر جدید، یک منطقه جدید. د یک شهر زیبا. دیگه خدا را شکر، عزیزا فعلا هستیم در شهر زیبای کابل و خیلی از دوستان نگران بودن. خیلی از دوستان از ما زنگ زدن که کجایین، پیام دیدن. متاسفانه بخشش باشه، پیام های شما را جواب دیدن نتنستم، کامنت های شما هم جواب دیدن نتنستم که نگران از ما بودین که در کجا شدین، چی بلایی در سر شما آمد. دیگه همون روزی که ما از جاغوری حرکت کردم، گفتم یک رای پرخطری هسته که شاید ممکن داره مو در ازو راه دیگه جان خو را از دست بدیم. واقعیت هم همون رقم بود عزیزا. دیگه خودتون خبرین رای قوچاق چی رقم هسته. از یک طرف خو رفتیم، از سر مرز می‌خواستیم تیر شنیم، ولی متاسفانه تیر شده نتنستیم. مورا گفتد که مرز بولدک وا شده. مو از دیگر راه نرفتیم، رفتیم از مرز بولدک. خیلی تلاش کردیم، کوشش کردیم، تیر شده نتنستیم. بعد از او آمدیم در مرز هلمند، چون به خاطر بعضی چیزا بود که باید مو رفتیم پاکستان، دیگه نشد. بازم کوشش خو ره مونیم از یک راه و طریق دیگه شاید رفته بیتنیم، نه؟ دیگه عزیزا، کسایی که از مرز هلمند رفتد و خیلی از دوستا از مو پیشنهاد کردد که از مرز هلمند بریم بهتر است. بعد از مو کوشش کردیم که از مرز هلمند بریم، ولی بازم رفته نتنستیم، به خاطر از که یک چند نفر که پیش از مو رفتد، متاسفانه یعنی مردایی که قد ریش بود، مردایش را گروگان می‌گیره. دیگه بلده شما عزیزا، اگر کسایی که از افغانستان به طرف پاکستان موره، بلده شما پیشنهاد مونم که از اون مرز نرین. کوشش کن که پاسپورتی برین بهتره، چون واقعا یک رای خیلی خطرناکه و ممکن داره جان خو را از او راه از دست بده. دیگه عزیزا، بالاخره رسیدیم در شهر کابل و اینجا بعضی کارها هسته که باید انجام بدیم و دیگه هستیم فعلا یک چند روز در این شهر زیبا و یک سلام مونم به کابلیای عزیز، کسایی که مورا تماشا مونن. دیگه حتما منتظر شما هستیم، مورا مهمان کن دیگه کابلیا. بدو، بدو، بدو. بابای سلام. بابای سلام. بود کاکای هم ده چلبختو، ده چیز، کابل. چلبختو. نه، نه. کاکای. کی رو، ما رو میگی؟ ما سر دومشم. صبر، شروع کنیم بابا. خب، ما اگر سلام کردم، علی سلام کن. دوستای خوب و نازنین، سلام، وقت همگی شما بخیر. خدا کنه جور صحت سلامت باشید. دیگه مو بالاخره بعد از چندین مشکلات و چندین روز و چندین سال رسیدی؟ چندین سال کجاش؟ چندین روز بالاخره در کابل برگشتیم. متاسفانه که از بولدک رد نشدیم و طرف پاکستان. دیگه نمادیم در کابل هم دیم. بعد یک چند وقت فعلا در کابل هستیم. خب، یک دو دانه ریزه ریزه نینی رو ما بغل کردیم. خب، بازم دوستای خوب نازنین، سلام، وقتین بخیر. اگرچه پیشترم سلام کردم، بازم سلامی مجدد منم بلدیشون. داریوش دیگه نوگون ریزه در فکر موبایل. یعنی دیگه عزیزا، خیلی از دوستا، خیلی از عزیزا در تشویش از ما بود که ثریا کجا شدین، ثریا تیر شدین نشدین. خیلی پیام بلده از ما از واتساپ میشتن، خیلی نگران از ما بودن که در کجا شد، در کجا نشد. حتی در دیگه دوستای از ما زنگ زد که ثریا از خانه بور شد و بالاخره در کجا شد، معلوم نشد کجا رفته. دیگه دوستا، ما رفتیم تا سر مرز را، همیتر دز مو گفتد که مرز وازه، خوبه. کسایی که مثلا چی داشته شه، نسخه دکتر داشته شه، می‌تونه خیلی زود تیر شونه. دیگه عزیزا، ما باز رفتیم، امیتا گلی گپا را خوردیم، رفتیم تا سر مرز بولدک را. اگرچه ما از او طرف که آمدیم، چی هم شده بودیم، بایومتریک شده بودیم. بیا داریوش، بایومتریک شده بودیم عزیزا. دیگه ما نمی‌تونستیم تیر شنیم، ولی بازم به خاطر که مریض داشتیم، از او خاطر، از او بهانه گفتیم شاید تیر بیتنیم، ولی متاسفانه تیر نتنیستیم. به خاطر از اینکه باید مو رفتیم و خیلی کار ضرور داشتیم. کاری ضرور داشتیم، باید مورفتیم. بازم رفتیم تا سر مرز، تلاش کردیم، کوشش کردیم، ولی رد شده نتنستیم متاسفانه که خیلی دیر اونجا مندیم. و بازم از مرزی چی می‌خواستیم بریم؟ مرزی هلمند، نه؟ مرزی هلمند. ولی اونجی کسایی که پیش از مو رفتد گفتد که اونجی کسایی که مرد قنجقش باشه، مردایش را گروگان می‌گیرن و شما نه، خیلی سخت است. و ما بالاخره مجبور شدیم که بایم یک طرف شدیم. خو نمی‌شد که ما تا ابد را دمو چی میشیشتیم. باید یا او طرف ما رفتیم یا پس ای طرف میمادیم و بالاخره یک تصمیم گرفتیم، آمادیم در کابل و فعلا هم خدا را شکر بعد از خیلی جنجالا و مشکلاتا و سختیا بالاخره در شهر جدید، شهر زیبا و کابل جان رسیدیم. دیگه فعلا هم برای چند روز اینجا هستیم تا کارایی که در اینجا داریم حل کنیم و بعد از او بخیر بازم آواره و سفر در پیش داریم. شار هستیم تا یکی درکای کارای از مو معلوم شونه که کدام طرف باشیم، تصمیم از مو چی میشه که آیا مو ای طرف میشیم، ای طرف میشیم یا ای طرف. دیگه باش بینگریم که چی میشه. آره. یعنی چرخ روزگار در سر از مو چی رقم میچرخه. دیگه هر چی قسمت باشه عزیزا، آدم از قسمت خو بال گپ زده نمی‌تنه. اینال مو خو اگر قسمت مو بود مو مورفتیم طرف پاکستان، ولی قسمت نبود، مو بالاخره ای طرف آمدیم. دیگه مجبور شدیم عزیزا. اگر پس جاغوری مو رفتیم هم نمی‌شد، باید مو امی کارای خو را پیش می‌بردیم، یک طرف موشیدیم دیگه. فعلا هستیم در اینجی دیگه. شما قد از ما همراه باشید عزیزا. مو بعضی کارا هسته باید بریم انجام بدیم. کم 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 چون می کوشش مونیم دامو جایی که موریم شار کابل هم بدیش نشان. بریم که بریم. شم جور شد، اینا دیگه شم. دواسه چی میده؟ آریاش، چطوری؟ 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 اوف، اوف، تو برو، برو، برو. برنج، به به، چه بوی خوش داره. یعنی هم سیو وطنی. و یشم بین پتوس بیرون. اینی ماسی وطنی. نه، نه، داریش. نه، نه، لالا، نه. برو دست بشو، برو، برو. برو دست بشو. اشکر کردی؟ نه، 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 نه. بیا میر ببرم. گرد کدنی رازی کی؟ فاینال مار غوری بدی؟ یک وریم، یک وریم. زکای بابا مار غوری بدی؟ فایر، او دیس برو. بسم الله. قرمش بی. مرسی بسه. آماده نمیشه. کم کم دیگه. کم کم؟ ما قدر پوره. اونو پوره. ما انگوش بودم. او، ما ده جای بشو. کی برو. امیش سیه؟ یا کم؟ قدر میشه؟ ما غوری دستیش گرفتم، رای نمنده. دست درد نکنه. از قرار رقمش خوشمزه معلوم میشه. شاید خوش باشه. امی قمیص هم نه، نه، یه دستش جور. خب، اینی رو بکای تو بگه. اینی جو بگه. خب، جور شد. نه، جای تنگه مقصد. قرمه خوشمزه گوشت مرغ، مرغ بیچاره. بس نیه؟ خوش خوش بلش بلم یا نه؟ سه دانه. یک. خب. تی قاشق کم. دیگه. انشالله. آماده شد؟ اودیس شده؟ خب. این سویشم پیدا. اودیس شده بخیر؟ این زیاده را تیر. صبر. ما غوری دستیش گرفتم، رای نمنده. بیا، بیا. بیا. بیا.